السلام عليكم سميتي مها مها بن سليمان عندي 36 سنة عندي أنا مجوجة هادي 10 سنين وعندي جوج وليدات اللي عندهم 5 سنين و 4 سنين وهادي عام ونص خويا الكبير اللي كان partie intégrante de Hayati, c'est mon frère, mon coach, Baba, mon meilleur ami. هو اللي ساعدني في كل شيء كيفاش نكبر في حياتي في قرايتي حيت بابا مات ملي كانت عندي 16 عام كنت باقي في الليسي اي خويا اي مور يا ان اون ادمي دا كانسر سرطان pendant هذيك لا بيريود pendant الجنازة واحد نهار كانت بغيت نخوي الدار ونصوب شي حوايج ونعطي شي حوايج ووصل انني مشيت لواحد الدار وفي هذيك الدار شفت واحد البنيته وهذيك البنيته مي خرجت من هذه الدار ماماها كتقول لي ان بنتها كتقول ليها فوقاش حنا غتكون عندنا دارنا بحال الناس اي هاد فوقاش غتكون عندي حتى حنا دارنا بحال الناس وكتفسر لي ان السكن اقتصادي 25 مليون وكيفاش كنجمعوا الفلوس باش يمكن لي جينا السكن هي كيبان لها السكن بعيد باش يكون عندها وانا بشويه بقيت كنهضر هاد الفكره كنهضر مع راجلي مع صحابي مع عائلتي مع مي كوزان وبقينا كنقولوا يمكننا نجمعوا لهم الفلوس باش نساعدوهم وإلا ساعدنا واحد العائلة يمكن لنا إلا ونا غيوسي يمكن لنا نديروها ماشي غير مرة ربعة المرات في العام ونا كومونسي أن بارلي أن نوفمبر لو 9 نوفمبر إكزاكتومون فين 2019 فين كنت عند دار هاد السيد و 9 نوفمبر في الليل اللي بدات هاد الفكرة كنفكر وكنهضر عليها وبدينا لا بخوميييغ فوا لو 1 ديسمبر دو 1 أو 21 ديسمبر pendant 21 jours où le fikra كانت بسيطه الى 1000 الناس كل واحد يساهم 250 درهم غتجينا 25 مليون اي كوم سا نقدروا نجمعوا ليهم الفلوس باش يشريوا دارهم ولكن هذه الفكره كان خصنا نديروها في واحد ان كادر مع جمعيه ماشي غير حنا بوحديتنا دونك قلبنا على جمعيه ولا بلوتو اون ا بو اتيري جمعيه اللي عندها نفس لا ميم شوز اللي كنقول بارابور لا ميموار ديال خويا الله يرحمه هاد الاخلاق هاد لي فالور سيتي لا شوز لا بلوز امبورطونت دونك يافي دو شوز جمعيه كيفا نوز ابويي اي لا دوزيام شوز سي كيفاش غادي نهضروا مع هاد 1000 الناس كيفاش غنجمعوهم اي سي كوم سا كاي لا كرياسيون دو جروب فيسبوك لي كل واحد غادي نزيد راجلي غادي نزيد اختي غادي نزيد بنت عمي بنت خالتي اللي معايا في الخدمه اللي غادي اللي كنعرف هذا اي بوتي تابتي واحد كيزيد الاخر اي سي كوم سا كي ا يو ان سويتش او ديجا كومون كل واحد اللي كيساهم كنعطيوه قاسمات الكرامه C'est un coupon de la dignité, c'était important. C'est une des valeurs humaines qui, pour moi, est très importante. Tout le monde a un peu de temps. Dans le groupe, on a 7 personnes. On a 10, 20, 30, 40, 50, 60, 100, 200, 300, 400, 500, 1000, 2000. D'abord, on est quasiment plus de 3000 personnes. Où il y a un mec qui a fait cette site ou cette site, il y a un autre qui a fait. Donc, on est des amis. C'est des amis en commun, vous voyez comment Facebook fonctionne, c'est quelque chose que l'équipe Raïtrol fait le groupe, c'est un groupe privé, mais chez Kulwahadir de Raïtrol, on a des administrateurs. و كل واحد كيشوف واش كيعرف واش كنعرفوه واش بغى يساهم كيفاش بغى يساهم وباش حنا نجمعوا هاد الفلوس سي دو كراود فاندينغ بارتيسيباتيف سي دو فينانسمون بارتيسيباتيف كنجمعوا وكنعطيو للجمعيه باش هي تصوب الشيك باش تعطي للنوتير وباش العائلات تستافد الوغ كيفاش كنختاروا العائله انا اختاريت العائله الاولى ولكن العائله الثانيه الثالثه الرابعه الخامسه السادسه مش انا اللي اختاريتهم ما كنتش كاع كنعرفهم ما عمري ما شفتهم حتى
Wahed Sida, qui était un ambassadeur de la dignité et qui a décidé d'être un marin ou un parrain, une marraine ou un parrain, il a dit qu'il y a une famille qui a été aidée. Il a dit qu'il y a quelqu'un qui a été aidée. C'est comme ça qu'on fonctionne. C'est-à-dire que nous savons qu'il y a quelqu'un qui a été aidée. Ou aujourd'hui, pour l'instant, كنساعدوا ربعة د العائلات في العام كل 3 شهور عائله كنساعدوها دو سيت مانيير لا اي بيان سور اون ايمري بوفوار كو دوتغ بيرسون بحالنا سانسبير ديال لو كوليكتيف ديالنا ونوقفوا معاه ونقول لهم فوالا كيفاش كنديروا كيفاش عندنا 250 dirhams multiplié par 1000 est égal à 250 000 dirhams tous les 3 mois كنقولوا voilà حنا jour 1 à jour 21 وكنقولوا حنا صافي وصلنا ل 300 400 500 700 750 778 وتا كنوصلوا هذيك الالف وكنقولوا صافي حنا وصلنا حنا جمعنا و رانديفو لا بروشين اوبيراسيون لي ريزو سوسيو جو بونس كو زعما عندهم سي سا سي كري دو ليان سوسيال وهذا لو ليان سوسيال الى بليزيور بينيفيس سي سكو جي دي سي سكو جو ريديري سي كو كان جيم اوف شي حاجه اللي عندها فايده اللي عندها منفعه Ou le fait qu'on j'aime un groupe pour ndero on contribue à notre communauté, je pense que hna ka insan ça fait partie de nos besoins. Contribuer, ça fait partie comme un besoin de sécurité. Nhassou rasna en sécurité, on a besoin aussi de se sentir utile dans notre communauté. Ya rbi amin, naounouhom fel maghrib kamel. Aujourd'hui, c'est fi dar bayda. Mais Librina, elle n'a d'abord, par exemple, depuis qu'elle a droit de plus en plus, elle a droit à l'aide d'Arib Hennes. Est-ce Brina, elle n'a pas à dire et qu'on d'Arib Hennes. Brina, Tanja, et qu'on d'Arib Hennes. Brina, Rabat, et qu'on d'Arib Hennes. Mohammedia, Marrakech, Hosseima, Dakhla, Fin Kain, Nes Limhtajin, ou Nes Libraoui Sad, ou Arakena, Fkul Jiha, Fkul Kartier. Alhamdulillah, par exemple, la dernière, d'abord, 7 nes, 7 la'ilets, sa'adnahum, ça fait 29 personnes, 22 chars. 11 djel les adultes et 18 djel les enfants. Donc, c'est l'avenir de 18 enfants qui est en jeu. C'est l'avenir de 6 familles qui est en jeu. Donc, il a d'autres personnes aussi bien. En prenant exemple sur où là le financement participatif pour faire d'autres choses parce que nous par exemple qu'une darib halnes ou qu'une kraytib halnes qu'une khadimtib halnes qu'une sahtib halnes qu'une hayatib halnes donc fchi haja khra j'encourage à d'autres personnes qui puissent faire ça et qui à travers une association hit qu'une des associations liquidero un excellent travail dans les quartiers dans les villes fil maghreb kamel fil alam kamel كل شيء يقدر يديرها و je pense que c'est vraiment un message j'encourage et j'espère on est en train de travailler dans ça on est en train de travailler في واحد لا بلاتفورم ان اللي بغى يدير بحالنا يقدر يدير بحالنا سي نقدروا نسهلوا الناس والمواطنين اللي بغاو يساعدوا فين يكونوا في لي ديفيرونت ريجون دو ماروك on a 12 régions Casablanca c'est une des plus grandes régions une des régions où il y a de la valeur Et ouais, on aimerait que toutes ces régions, dans toutes les régions, y est, on puisse aider. Donc, Anna, Lyon, Libritn Saed, c'est effectivement Nesli, l'Akribe. Ou Lakin, par exemple, Lyon, Kenouhad Sidaf Egedir, Kataït Lia ou Kanadar Maha, ou Goudliha Choufelella. Elle a 8 enfants. Ou Kratum Kamlin. Rajlha, il est Mouhak, Mikadr Shikhdem. هي بوحديتها اللي كتخدم اون فوا اللي كتخدم وكتوش لو سالير ديالها وكتخلص الكرا ديالها كيبقى ليها 100 درهم باش تعيش 100 درهم هي و 8 د الوليدات والكبيره كدوز الباك هاد العام كيفاش هاد البنيته كتحس براسها كيفاش هاد الوليد الصغير اللي هي كتخدم في واحد المدرسه كيفاش هاد الوليد كيحس براسو مع ماماه وباباه وكنقول الكرامه كتبدا في دارنا دونك اجوردي انا نقولها لكم الا كان شي واحد في اكادير
لي بغى يساعد هاد السيده وكاين كل واحد وقلب الناس وكاين واحد الجمعيه اللي بغاش تساعد هاد السيده في اكادير انا نوقف معاها وتا انا نساهم معاهم من دار بيضاء ونشوف الناس اللي بغاو يساهموا من دار بيضاء باش نساعدوا هاد السيده في اكادير